Bonjour tout le monde, مرحبا بكم dans cette nouvelle vidéo اللي باش نحكيو فيها على l'interprétation نتاع les différents résultats اللي شفناهم في الفيديو précédente. Donc باش نحاولوا في الفيديو هذيا نشوفوا الفينومين فيزيك من شيرة ونشوفوا les résultats اللي لقيناهم en fait les différentes courbes que ce soit UC de T, UL de T, Q de T, I de T, EC, l'énergie du condensateur, l'énergie de la bobine ou l'énergie totale. نحاولوا نفهموا الفينومين فيزيك من شيرة ونفهموا الريزولتا اللي لقيناه من شيرة اخرى. دونك سي اون فيديو تري امبورطونت اللي باش تمكنكم من انكم فريمون تكونوا عندكم اون ميتريز توتال نتاع ديبول ال سي. جو vous invite à me suivre jusqu'à la fin باش تفهموا tout ce qu'il faut sur dipôle LC. Très bien, donc je commence par le premier intervalle, l'intervalle de 0 jusqu'à T0 sur 4. En gros, je vais par exemple le signal UC de T, donc قسمته لهنا, hop, donc puisque هو يعمل هكا, هذه c'est la période T0. Donc شعملت قسمت البيريود T0 لاربع بارتيات. donc لهنا منا لنا هذه T0 sur 4 الربع نتاع البيريود. donc jusque là هي T0 sur 2 شطر البيريود. لهنا 3 أرباع البيريود ولهنا سي T0. اوكي دونك منا لنا البارتي هذيا هي 2 0 jusqu'à T0 sur 4. دونك وقت اللي التونسيون تبدا ماشي من الماكس وتهبط للصفر. وقت اللي التونسيون تبدا لهنا دونك من T0 sur 4 حتىكش لل T0 sur 2. دونك التونسيون تبدا من الزيرو ماشي للمينيموم ومن بعد من المينيموم وهي طالعه للصفر. دونك هذيك الانترفال T0 sur 2 حتىكش 3 T0 sur 4. ومن بعد البيريود البارتي الاخرى هي من 3 T0 sur 4 jusqu'à T0. دونك لهنا وقت اللي التونسيون تبدا ماشيه وتكبر. Après en fait bien sûr اذا كان فهمنا الفونكسيونمون على البيريود الاولى et ben toutes les autres périodes c'est le même fonctionnement. OK. نبدا دونك باغ الانترفال الاول 0 T0 sur 4. دونك شنو عندنا لهنا؟ دونك من الاول كنا عندنا ان جينيراتور دو تونسيون دو اف ام او وكنا عندنا الانتربتور كان محطوط لهنا. اوكي اي دونك الكوندنساتور نتاعنا تشارجا. دونك خرج لنا ان كورون كوم سا. هذه بيان سور البورن بلس هذه موان. شارجينا الكوندنساتور نتاعو بالطبيعه كما تعرفوا البورن اللي مربوطه بالبورن بوزيتيف نتاع الجينيراتور باش تولي شارجي بوزيتيفمون هذه شارجي négativement. Aux tensions à la fin de la charge du condensateur, l'UC du condensateur, باش تولي هي égale à AE, charge نتاع générateur. OK. Donc là خدينا un sens positif arbitraire du courant. قلنا on va considérer que le sens positif du courant هو هذا. OK. Encore une fois, ça ne veut pas dire que le courant réel ماشي dans ce sens-là. Hein. Donc là, c'est le sens positif. ديما وقت اللي نعملوا l'étude théorique لازم نختاروا un sens positif ونخليوه هو بيدو jusqu'à la fin de l'étude interne. Donc là خدينا sens positif dans ce sens-là. Ou bien sûr وقت اللي ناخذوا sens positif dans ce sens-là, la tension au borne du condensateur باش تكون عكسه. ولهنا le condensateur, quelle est la charge du condensateur? Est-ce que la charge نتاع البورن هي نتاع البلاك هذه ولا نتاع البلاك هذه؟ tout simplement كي عملنا l'étude نتاع الديبول نتاع الكوندنساتور قلنا الشارج اللي باش ناخذوها هي نتاع البلاك اللي متوجهه لها السونس بوزيتيف نتاع الكورون. دونك هنا الشارج c'est la charge de la plaque qui est chargée positivement. Très bien. Donc هذا كل شنو باش يمكنني باش نقول وقت اللي نسكر الانتربتور نتاعي لهنا. Donc c'est à l'instant t égale à 0 كي نسكر l'interrupteur. نبدا نحسب في الوقت. Donc la tension au banc du condensateur c'est combien? Eh bien tout simplement c'est égal à E parce que مازال الكوندنساتور مشارجي complètement والتونسيون نتاعو هي التونسيون اللي جابها من السيركوي نتاع الشارج كي كان لهنا. اوكي دونك هذاك علاش في الكورب لهنا يو سي دو تي تبدا من الاول ايغال او. دونك لهنا اون كومبري علاش الكورب تبدا من او. تري بيان. بيان سور لهنا علاش اللي كونسيديري بوزيتيف باسكو لا تونسيون يو سي تمشي من البلاك اللي فيها شارج نيجاتيف حتى كش البلاك اللي فيها شارج بوزيتيف. دونك تبدا ماشي من نيجاتيف للبوزيتيف لا تونسيون اللي كونسيديري بوزيتيف. Au même temps, la charge du condensateur حسب رايكم c'est égal à combien? Eh bien, tout simplement, Q de T, c'est C fois UC. Et comme UC, c'est égal à plus E, donc ça fait C fois E. Voilà, donc la charge Q de T, C fois E initialement. Pourquoi elle est positive? Eh bien, parce que tout simplement, le plaque الفوقانية اللي هي en fait, متوجهة لها le sens positif du courant, il est chargé positivement. Donc, la charge Q de T, تبدأ من maximum, donc elle est positive.
La tension UL au bord de la bobine, c'est facile en fait. نعرفوا لي UC plus UL, la loi des mailles c'est égal à 0. Ok, qui est la loi des mailles comme ça. Donc on dit UC plus UL égale 0. Donc UL est moins UC. Ou puisque AT égale 0, UC c'est égal à plus E. Donc je vais UL égale à moins E. Voilà. Donc UL تبدأ من minimum. Ok. Ensuite, le courant I de T. Pourquoi le courant I de T Eh bien, tout simplement, AT égale 0. الوقت اللي باش نسكر هذا لنا الكوندنساتور باش يكون دونك عنده دي شارج بوزيتيف لهنا دي شارج نيجاتيف لهنا باش يبدا يخرج لي ان كورون فما دي زيليكترون باش يخرجوا من هنا هكا يمشيو دون سو سونس لا ويبداو يدوروا دونك فما ان كورون بوزيتيف فما ان كورون باردون اللي هو ماشي دون سو سونس لا لو كورون ريال اوكي تشوفوا الكورون ريال ici irréel ماشي عكس لو كورون بوزيتيف اللي نحن اخترناه arbitrairement اوكي دونك لا انت انيسيالمون كنت مع البوبين كان ما فيها حتى كورون وقت اللي سكرنا الانتربتور فما ان كورون ريال ظهر لهنا اي دونك لا بوبين elle va s'opposer à l'établissement du courant هذاك علاش من الاول يكون صفر مي افيك لو طون باش يبدا الكورون تبدا البوبين تخلي لو كورون il s'établit مي puisque الكورون ريال ماشي عكس لو كورون تشوفوا هذا الكورون ريال irréel ماشي عكس لو سونس بوزيتيف arbitraire du courant هذاك علاش لهنا الكورون باش يكبر مي dans le sens négatif. Ok. Donc là, avec le temps, le condensateur, il se décharge. Donc les électrons qui sont là, ils dans ce sens-là. Ok. Donc, tous les électrons ils يمشي على une charge positive. Donc, positif plus négatif, ça s'annule. تولي صفر لنا وهذه خسرناها. Donc, هذه كالعادة يخرج الإلكترون هذا يدور لنا. Et donc il s'annule avec cette charge là et ainsi de suite بالوقت يبدا الشارج تمشي تنقص هذاك علاش لا شارج دو كوندنساتور تبدا تمشي تنقص بشوي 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 حتى توصل للصفر يولي الكوندنساتور ما عادش فيه شيء وبيان سور كيما نعرفوا en fait la tension UC au banc du condensateur هي la charge divisée par la capacité donc إذا كان الشارج Q تنقص donc la tension du condensateur تمشي تنقص ce qui explique أني E تمشي تنقص حتى توصل للصفر زاده اوكي صفر معناه الكوندنساتور ما عادش فيه حتى شارج. Au même temps, la tension au banc de la bobine, نعرفوا اللي UC plus UL égale 0. معناها UL égale moins UC. معناها إذا كان UC تمشي وتنقص avec le signe moins هذا UL معناها تمشي وتكبر. Donc là, تشوفوا هي بطبيعتها en fait c'est toujours égal UL c'est égal à moins UC. Donc وقت اللي كانت UC c'est égal E هي moins E وقت اللي باش تولي هي لنا باش تولي moins الفالور هذيك كي تولي هي صفر تولي moins 0 اللي هي 0 donc باش تولي هنا c'est toujours en opposition de phase عكس en fait الUC. الكورون I فسرناه en fait علاش يمشي لهنا donc c'est l'établissement du courant dans la bobine من الاول en fait يبدا صفر ومن بعد البوبين تولي تخلي الكورون il apparaît dans la bobine mais puisque le courant réel irréel ماشي في السونس contraire نتاع السونس courant positive donc باش يبدا يكبر mais de façon négative. Alors l'énergie في الكوندنساتور donc لهنا الكورب qui est en orange لهنا donc initialement AT égale à 0 الكوندنساتور نتاعنا جبناه مشارجي donc مشارجي عنده une tension UC égale à E donc l'énergie du condensateur c'est égal 1 demi C fois UC au carré où l'UC est E donc c'est 1 demi c'est égal 1 demi C fois E au carré donc c'est le maximum لهنا. Ok. Mais avec le temps وقت اللي الكوندنساتور يبدا يخسر في الشارج نتاعو eh bien l'énergie تبدا تمشي وتنقص بشوي بشوي حتى توصل للصفر. وقتاش توصل للصفر eh bien توصل للصفر وقت اللي الشارج نتاع الكوندنساتور لهنا يولي ايغال à 0. تشوفوا لهنا l'énergie تاع الكوندنساتور تولي ايغال à 0. par contre البوبين initialement وقت اللي سكرت انا الانتربتور حطيته لهنا البوبين initialement elle est vide donc هذاك علاش l'énergie magnétique c'est égal à 0 et d'ailleurs نشوفوا le courant AT égal à 0 c'est égal à 0 donc إذا كان le courant AT égal à 0 égal à 0 donc 1 demi L fois I au carré c'est égal à 0 خاطر هذه le courant c'est égal à 0. ok voilà c'est logique tout ça hein. إذا كان I égale 0 la tension au bord de la bobine c'est 0 mais d'après le phénomène physique aussi c'est logique parce que من الأول البوبين نتاعنا elle est vide ومن بعد avec le temps le courant يبدا يمشي ويكبر bon c'est vrai يبدا يمشي ويكبر في sens négatif mais puisque فما un carré لهنا النيجاتيف شو اللي بوزيتيف donc هذاك l'énergie تبدا تمشي وتكبر positivement. ok voilà عندك I au carré
c'est vrai le courant il est négatif mais au carré il est positif وهذا positif وهذا positif donc الكل باش يولي positif donc بشوي بشوي يبدا يمشي ويكبر de telle façon انه l'énergie اللي يخسرها الكوندنساتور اللي هي قاعده تمشي من هنا قاعد كورون يخرج en fait يشارجي في البوبين هذا يخسر وهذا يربح regardez الكوندنساتور يخسر في الانرجي حتى يوصل للصفر في الاخر وهذه تبدا تربح حتى في الاخر بالكل تاخذ الانرجي اللي كانت عند الكوندنساتور الكل دونك كان نلاحظوا en fait à chaque instant الانرجي اللي يخسرها الكوندنساتور نفرضوا لهنا كان لنا خسر شويه ولا عنده الانرجي لهنا البوبين باش نلقاها زاد شويه ولات عندها انرجي لهنا كي نجمع هذه مع هذه نلقى السوم نتاعهم ايغال لو بوين هذا لهنا باغ اكزومبل زوز عندهم شطر كي نجمع زوز نلقاها هذه توجور كي نجمع الانرجي نتاع البوبين مع الانرجي نتاع الكوندنساتور باش نلقى الانرجي توتال سي ايغال ا اون كونستانت ديما نفس الفالور نتاع الانرجي توتال دونك هذايا c'est ce qu'il faut dire معناها على البارتي نتاع 0 t0 sur 4 دونك لهنا قلنا tout simplement الكوندنساتور باش يبدا يخسر في الانرجي نتاعو يبدا يعطي فيها للبوبين voilà le condensateur se décharge la bobine le condensateur se décharge dans la bobine pardon la tension UC تنقص la charge Q تنقص la tension نتاع البوبين تمشي وتكبر le courant يبدا يمشي وينقص mais le valeur absolue نتاع الكورون يبدا يمشي ويكبر لهنا voilà تبدا تمشي وتنقص الكورون مي الفالور نتاعو في تبعد على صفر معناها الفالور ابسوليو نتاعو كي نحسب الفالور ابسوليو مثلا لهنا موان 2 لهنا موان 3 لهنا موان 5 سي فري قاعد يبدا يمشي وينقص مي الفالور ابسوليو لهنا هي 2 لهنا 3 لهنا 5 الفالور ابسوليو نتاعو تبدا تمشي وتكبر اوكي دونك l'énergie du condensateur diminue et l'énergie magnétique de la bobine augmente il y a transfert d'énergie du condensateur à la bobine اوكي معناها الكوندنساتور يعطي في الانرجي نتاعو يعمل في ترانسفير تاع الانرجي الكتروستاتيك قاعده يصير لها ترانسفير سو فورم دينرجي مانيتيك على لا فان وقت اللي نبداو ا تي ايغال تي 0 سور 4 معناها على لا فان لهنا اوكي شنو يصير توت لينرجي اي ستوكي سو فورم مانيتيك دون لا بوبين معناها لهنا ما عادش فما حتى انرجي الكتروستاتيك معناها الانرجي توتال نتاعنا اللي هي نورمالمون لينرجي الكتروستاتيك بلس لينرجي مانيتيك ولات عندي صفر لينرجي الكتروستاتيك والانرجي اللي بقات الكل هي سي اون انرجي مانيتيك ريغارد الانرجي مانيتيك لهنا والانرجي الكتروستاتيك ايغال زيرو واضح دونك نتعداو للانترفال الثاني اللي هو الانترفال تي 0 سور 4 حتى تكشل تي 0 سور 2 فوالا لهنا رسمت لي زوتر بارتي معناها الانترفال نتاعنا هو منا لنا اوكي فوالا سا دونك لهنا شنو عندنا دونك لهنا ولات عندنا البوبينه نتاعنا الي كومبليتمون شارجي فهمنا باسكو الكوندنساتور عطاها الانرجي نتاعو الكل والكوندنساتور ولا فيد دونك توجور لو سونس بوزيتيف اربيترير دو كورون هو هذايا دونك اي توجور اليو سي كوم سا واليو ال كوم سا تري بيان شنو باش يصير لهنا دونك لهنا الكوندنساتور باش يلقى روحو فيد ما عادش ينجم هو يعطي الانرجي دونك باش يقص الكورون على البوبين كان يعطي فيها في courant réel dans ce sens là كان يعطي فيها un courant comme ça donc là le courant réel وقت اللي ما عادش عنده حتى شارج ما عادش ينجم يعطي courant réel باش يقص عليه courant réel la bobine elle va s'opposer à cette variation du courant donc شنو باش تعمل باش تصنع لك un courant induit dans le même sens علاش خاطر انت قصيت عليه ان كورون ماشي دون سو سونس لا هي ما تحبش تقص عليه سو كورون لا باش تصنع لك ان كورون ماشي دون لو ميم سونس دونك هذا الكورون اندوي اوكي دونك باش تصنع لك ان كورون ماشي في سونس نيجاتيف puisque notre bobine باش تعطيني ان كورون دون سو سونس لا الكوندنساتور نتاعي باش يبدا يتشارج avec des charges positives ici اوكي و des charges négatives là خاطر ديما البلاك اللي ماشي لها الكورون هي اللي تتشارجا بوزيتيفمون الاخرى تتشارجا نيجاتيفمون اللي باش يصير هو انه شنو سي الكوندنساتور هذايا الشارج نتاعو دونك باش تولي نيجاتيف علاش خاطر البلاك اللي متوجه لها السونس بوزيتيف دو كورون ولا تشارجي نيجاتيفمون دونك لا ريغاردي كيو دو تي ولا تشارجي نيجاتيفمون ولا تكبر الشارج نتاعها ما تكبر في النيجاتيف اوكي من الاول كان عندها دو شارج لهنا نيجاتيف ومن بعد تزيد تربح الكورون من البوبين دونك لا تكبر شارج بوزيتيف لهنا تكبر شارج نيجاتيف تكبر بوزيتيف لهنا تكبر نيجاتيف نحن اللي يهمنا البلاك هذه المتوجه لها الكورون بوزيتيف
Donc là الشارج نتاعها قاعده تكبر دو فاسون نيجاتيف. دونك لهنا اوب تكبر من سونس نيجاتيف حتى توصل للماكس، معناها اللي هي وقت اللي الكوندنساتور يتشارج كومبليتمون. دو ميم لهنا la tension في الكوندنساتور puisque UC هي Q sur C où le Q elle est négative. Donc Q sur C باش تطلع لي négative. La tension UC باش تبدا تكبر زاده في sens négative. اوكي بالطبيعه لا tension de la bobine هذايا ديما تتبع خاطر UL d'après la loi des mailles c'est égal à moins UC. Donc اذا كان UC ولات négative avec un signe moins UL تبدا positive. Donc هذايا تبدا تمشي تنقص في sens négative، هذايا تبدا تمشي وتكبر في sens positif. اوكي دو تيل فاسون اني السوم تاعهم هذه مع هذه سي توجور. دونك لهنا اذا كان ناخذ هذه مثلا موان او بلس او سي توجور ايكال ا زيرو، وهذاك سي لا لوا دي ماي يو سي بلس يو ال سي ايكال ا زيرو. واضح؟ لو كورون اي ماتنون علاش الكورون فات من الاول يبدا قوي ومن بعد يبدا يمشي ينقص؟ بان باسكو تو سامبلومون لا بوبين لهنا لا بوبين لهنا من الاول باش تعطي ان كورون اندوي كي فور باسكو va s'opposer fortement للكوبور دو كورون اللي كان يعطي لها فيه الكوندنساتور. ومن بعد بشوي بشوي الفارياسيون تاع الكورون تنقص. كيما تعرف كي تبدا الفارياسيون تاع الكورون تنقص البوبين ال سوبوز موان، دونك الكورون لاندوي اللي باش تعطيه باش يبدا يمشي وينقص في الفالور نتاعو. دونك هذاك شنو يصير؟ من الاول يبدا قوي لهنا ومن بعد يبقى نيجاتيف وي مي يبدا ينقص الكورون اندوي حتى يوصل للصفر. فوالا. Ensuite, donc en termes d'énergie, le condensateur, puisque البوبين ولات تعطي فيه لهنا في الكورون باش يبدا يتشارجا بشوي بشوي. دونك شفنا لهنا اللي الكيو نتاع الكوندنساتور تبدا تكبر دون السونس نيجاتيف، مي بيسكو الانرجي نتاع الكوندنساتور هي ان دومي كيو كاري سور سي، ميم اذا كان الشارج نيجاتيف افيك الكاري باش تولي بوزيتيف. دونك هذه بوزيتيف دونك الانرجي دو كوندنساتور باش تبدا تكبر. اوكي دونك تبدا تكبر بشوي بشوي. فوالا تبدا البوبين تعطي فيها في الانرجي وهي تكبر، والبوبين مسكينه بيسكو هي تعطي في الانرجي دونك الانرجي نتاعها باش يبدا يمشي وينقص. اوكي دايور نشوفوه لهنا من الكورون لهنا الي ماكسيمال، الكورون ماكسيمال في سونس نيجاتيف مي كو ميم افيك لو كاري يولي بوزيتيف. ومن بعد الكورون يبدا يمشي وينقص دونك بيسكو الانرجي نتاع البوبين هي ان دومي ال اي او كاري. دونك اذا كان اي يمشي وينقص الانرجي نتاع البوبين تبدا تمشي وتنقص حتى توصل للصفر. واضح؟ دونك فوالا. مي اون كونستات ان فيت انه دو توت فاسون اذا كان كي نجمع السوم نتاع الانرجي نتاع البوبين والانرجي نتاع الكوندنساتور ديما السوم تاعهم هذه صفر هذيا ايغال انرجي توتال تبقى ديما ايغال اون constante. Donc هذيا somme تاع دو سي توجور اون constante. فوالا لو كوندنساتور اي كومبليتمون ديشارجي، معناها وقت اللي نبداو لهنا دونك هذا الكوندنساتور كومبليتمون ديشارجي لهنا كي بدينا في تي 0 sur 4. La bobine se décharge dans le condensateur. Donc البوبين لهنا تبدا تسيب في الشارج في الواحد معناها في الانرجي مانيتيك نتاعها في الكوندنساتور. Donc elle se décharge dans le condensateur. La tension du condensateur تبدا تمشي وتنقص لهنا، معناها تمشي وتنقص معناها تكبر مي نيجاتيفمون. فهمني يو سي هي تنقص مي اون فالور ابسولو تمشي وتكبر خاطر الكوندنساتور قاعد يمشي ويتشارج. لا شارج بي تمشي وتنقص سي فري دونك لا ديمينيو مي اون فالور ابسولو قاعده تمشي وتكبر، معناها الشارج نتاع الكوندنساتور قاعده تمشي وتكبر. لو كورون اي اوغمونت توت اون ريستون نيجاتيف. دونك فوالا اوغمونت لهنا مي يبقى نيجاتيف. ولا تونسيون او بورن دو لا بوبين بيان سور هذيك ديما تتبع باش تعمل عكس الكوندنساتور دونك باش تبدا تمشي وتكبر. Donc l'énergie du condensateur augmente et l'énergie de la bobine diminue. Il y a donc un transfert d'énergie de la bobine vers le condensateur où AT égale T0 sur 2 معناها لهنا في الاخر donc l'instant هذايا l'énergie est entièrement sous forme électrostatique. معناها الانرجي الكل ولات عند الكوندنساتور والبوبين ولا ما عادش فيها حتى شيء. اوكي نتعداو توا للبارتي T0 sur 2 3 T0 sur 4. دونك شعلنا لهنا، دونك لهنا قلنا الكوندنساتور نتاعي ولا كومبليتمون شارجي، البوبينه ولات كومبليتمون فيد، وهذا السونس بوزيتيف دو كورون. توا الكوندنساتور باش يلقى روحو اللي هو مشارجي باش يولي هو يعطي الانرجي للسيركوي. دونك عندي لي زيليكترون باش يخرجوا من هنا يدوروا دون سو سونس لا خاطر elles sont فما اتراكسيون بين لي شارج بوزيتيف ولي شارج نيجاتيف. دونك فما ان كورون ريال اللي هو باش يخرج دون سو سونس لا اي ريال. ديما الكورون ريال هو عكس لي زيليكترون.
ok. Donc irréel ماشي dans ce sens-là معناه il est dans le sens positif choisi arbitrairement معناه le courant réel ماشي dans le même sens que le courant positif arbitraire. Et donc normalement في les courbes نتاعنا باش نلقاوه considéré positif. D'ailleurs regardez le courant I de T في الزون نتاعنا دونك لهنا مصفر وهو ماشي يمشي يطلع هكا بوزيتيف. علاش بوزيتيف؟ parce que tout simplement ماشي dans le même sens que le courant réel enfin que le courant arbitraire positif. OK. Donc je peux dire le condensateur باش يبدا يخسر في les électrons نتاعو كل électron يدور لنا يركب على charge positive donc il s'annule. لهنا يدور يمشي على charge positive هذايا donc il s'annule. En gros les charges du condensateur لهنا باش يبدا يخسر في الشارج نتاعو. OK. Mais هو comme il était chargé négativement معناها le plaque اللي orienté لها le sens positif du courant كان chargé négativement كنا لهنا regardez كنا في المينيموم دونك وقت اللي يبدا يمشي يخسر في لي شارج نتاعو en réalité يبدا يقرب للصفر دونك لهنا هوب يبدا يمشي يقرب للصفر كل ما يخسر une énergie négative مثلا كان موان 4 يخسر كعبه يولي موان 3 من بعد موان 2 من بعد موان 1 من بعد 0 فوالا بشوي بشوي حتى يوصل للصفر. الكوندنساتور بالطبيعه نعرفوا لي UC هي Q sur C دونك اذا كان الكيو تمشي وتكبر دونك لهنا كيما هذه تمشي وتطلع دونك اليو سي باش تبدا تمشي وتكبر حتى يكش في الاخر بكل توصل حتى يكش للصفر خاطر وقت الكيو تبدا ايجال 0 اليو سي تبدا 0 sur C تطلع لي 0. OK. Le courant توا puisque le courant réel ماشي dans ce sens là irréel donc il est positif. OK. ويبدا يمشي ويكبر علاش خاطر الكوندنساتور من الاول donc باش يخرج لي ان courant ماشي dans ce sens là la bobine elle va se poser initialement avec علاش من الاول le courant c'est égal à 0 mais avec le temps البوبين باش تولي تخلي le courant il s'établit باش يبدا يمشي ويكبر حتى باش نوصلوا لهنا. توا en termes d'énergie le condensateur initialement في البارتي هذه donc là le condensateur كان chargé à 100% donc l'énergie كلها elle est sous forme électrostatique mais puisque باش يبدا يعطي في l'énergie نتاعو للبوبين donc l'énergie نتاع الكوندنساتور تمشي وتنقص حتى في الاخر بالكل يولي فيد donc l'énergie نتاعو ايجال 0 والبوبين باغ كونتر ملي كانت صفر انيسيالمون باش يولي تربح في الانرجي حتى توصل للانرجي ماكسيمال اللي هي الانرجي اللي كانت عند الكوندنساتور لهنا اون فيت الانرجي كلها في البوين هذايا الانرجي توتال نجم نكتبها هي 1 demi C fois E au carré وفي البوين هذه نجم نكتب الانرجي توتال هي 1 demi L fois I max au carré. OK. اللي هما égal بعضهم en réalité. OK. تشوفوا en fait l'énergie totale c'est toujours une constante. Donc voilà le condensateur se décharge dans la bobine donc هذا الكوندنساتور باش يعطي الكورون يبدا لهنا il se décharge dans la bobine. La tension aux bornes de la enfin du condensateur تبدا تمشي وتنقص معناها الفالور نتاعها تمشي وتنقص خاطر la courbe تمشي تقرب للصفر تمشي وتكبر معناها mais l'intensité نتاع enfin le valeur نتاع التنسيون تبدا تمشي تقرب للصفر donc en valeur absolue تمشي وتنقص. OK. Le courant I augmente avec I positif خاطر ماشي le courant réel I ماشي dans le même sens que le courant positif choisi arbitrairement et la charge تبدا تمشي وتكبر en valeur absolue donc là تبدا تمشي وتنقص pardon là الفالور ابسوليو نتاعها تبدا تمشي وتنقص دونك لا hop voilà donc l'énergie électrostatique diminue et l'énergie magnétique augmente il y a transfert d'énergie du condensateur vers la bobine et donc à la fin toute l'énergie est stockée sous forme magnétique donc لهنا نحكي على لهنا في الاخر l'énergie الكلها elle est magnétique والكوندنساتور ما فيه حتى énergie. Et enfin du coup في الاخر في اخر partie en fait من période puisque le condensateur نتاعنا il est complètement vide البوبين نتاعنا elle est complètement chargée شنو باش يصير كنا عندنا ان courant réel يعطي فيه الكوندنساتور لهنا courant réel puisque le condensateur ولا vide باش يقص على courant réel على البوبين donc البوبين شنو باش تعمل eh bien elle va s'opposer à cette variation باش تصنع لك ان courant induit اللي هو ماشي dans le même sens que le courant réel. علاش باش تقول لك en fait OK انت قصيت عليا الكورون هذاك انا ما نحبش سي كوبور معناها de courant donc باش تصنع un courant pour compenser donc باش تصنع un courant induit et induit dans ce sens là.
Le courant induit هذايا donc ماشي dans le sens positif معناها في السنس نتاعو هو نفس السنس positif du نفس السنس du courant arbitraire en fait positif donc il est considéré positif وذاك علاش لهنا نلقاوه فوق l'axe des abscisses donc فوق l'axe des abscisses معناها il est positif. Maintenant il est décroissant pourquoi parce que initialement donc وقت اللي الكوندنساتور باش يقص الكورون على البوبين donc فما variation instantanée brutale البوبين باش تعطي un courant induit important oui mais avec le temps la variation تنقص تعرفوا البوبين en fait elle se pose اقل كي تبدا الفارياسيون تاع الكورون اقل donc بشويه بشويه تعطيك un courant induit اضعف حتى توصل للصفر. donc هذا شنو يعطيني mon condensateur donc le courant réel induit معناها باش يمشي dans ce sens là le condensateur باش يتشارج لهنا positivement ولهنا négativement. donc هذه تبدا بشوي بشوي charge Q elle augmente regardez من صفر باش تبدا تمشي وتطلع حتى في الاخر يولي condensateur complètement chargé بالطبيعه la tension en borne du condensateur تبدا تمشي وتتبع في الشارج encore une fois UC هي Q sur C donc اذا كان Q augmente UC augmente والتنسيون au bord de la bobine هذيك ديما عكس التنسيون au bord du condensateur هذه إذا كان égal E هذه moins E إذا كان هذه صفر هذه donc moins 0 donc ça fait 0 aussi et ainsi de suite. Et enfin donc l'énergie نتاع الكوندنساتور ملي كانت صفر puisque باش تبدا تربح في الشارج الكوندنساتور باش يبدا يربح في الشارج donc باش يبدا الانرجي نتاعو تمشي وتكبر والبوبين باغ كونتر باش تبدا الانرجي نتاعها تمشي وتنقص علاش premièrement parce que هي قاعده تعطي في الانرجي نتاعها الكوندنساتور ودوزيامون شوفوا لي الكورون قاعد يمشي من فالور ماكسيمال ا فالور مينيمال في الاخر بالكل باش يوصل الكورون اي ايغال 0 بيسكو الانرجي نتاع البوبين هي 1 دومي ال اي او كاري اي بيان في الاخر باش تولي ايغال ا 0. دونك شنو نقولوا لو كوندنساتور اي كومبليتمون ديشارجي لهنا لا بوبين سو ديشارج دون الكوندنساتور لا تونسيون نتاع الكوندنساتور تكبر وهي تكبر معناها en restant positive هذه en fait la tension la charge تكبر وهي positive le courant I ينقص mais en restant positive علاش positif قلنا خاطر ماشي dans le sens du courant positif choisi arbitrairement la tension UL نتاع البوبين تنقص avec UL est négative donc là ok خاطر عكس الكوندنساتور l'énergie EC augmente et l'énergie EL diminue نتاع البوبين donc il y a un transfert d'énergie de la bobine vers le condensateur. Ou à l'instant final, donc T égale T0, معناها آخر période, l'énergie est entièrement sous forme électrostatique. Donc شنو نفهموا من هذا كل نفهموا اللي les oscillations dans un dipôle LC en réalité c'est quoi? En fait c'est dû à un échange d'énergie entre le condensateur et la bobine. En gros la bobine ou le condensateur قاعدين يلعبوا مرة الكوندنساتور يعطي الانرجي نتاعو للبوبين مرة البوبين ترجع له الانرجي فهمني دونك الكوندنساتور عنده انرجي الكتروستاتيك يعطيها للبوبين دونك تولي الانرجي سو فورم مانيتيك ومن بعد وقت اللي الكوندنساتور يولي كومبليتمون فيد والبوبين كومبليتمون بلان يولي البوبين هي اللي تعطي الانرجي مانيتيك للكوندنساتور اي انسي دو سويت يبقاو يعملوا هكا دونك هذايا الاناليز اللي عملناها على بيريود باش يتعاود سور توت لي بيريود جوسكا لانفيني. شنو هو نلاحظوا لهنا لاحظوا اللي البيريود هذه دي زوسيلاسيون تشوفوا نتاع الكيو دو تي قلنا هي البيريود بروبر تي زيرو هذه اليو سي ولا اليو ال البيريود نتاعهم يو زيرو شوفوها من الماكس للماكس ولا من المين للمين باغي لهنا من الماكس للماكس دونك سي اون بيريود تي زيرو لهنا من الزيرو للزيرو دونك سي اون بيريود تي زيرو خدينا اون بيريود بارتو باغ كونتر ريغاردي l'énergie par exemple l'énergie نتاع الكوندنساتور دونك الماكس نتاعها هذا والماكس هو هذا دونك هذه سي اون بيريود هذه هي البيريود تتعاود اوكي تشوفوا هاك البيريود تتعاود دونك البيريود نتاع الانرجي نتاع الكوندنساتور هي هذه وهذه هي الشطر نتاع البيريود هذيا ريغاردي دونك ça fait T هي T0 sur 2 وهذاك شنو شفنا en fait في البيريود سي تي de l'énergie pareil en fait كان ناخذ الانرجي نتاع البوبين دونك ناخذ من المين par exemple للمين دونك لا سي الانرجي نتاع البوبين اللي هي شطر الانرجي باردون البيريود نتاع الانرجي نتاع البوبين تي هي شطر الانرجي البيريود نتاع لي زوسيلاسيون نتاع الاي دو تي نتاع الكيو دو تي نتاع اليو سي واليو ال دونك البيريود نتاع الانرجي هي لا بيريود بروبر ديفيزي بار هذه هي تي زيرو ديفيزي بار 2 ok ça c'est très important حبيت نوريكم
ces différents graphiques pour bien voir en fait les périodes de l'énergie هي start l'énergie période les autres grandeurs l'année. Voilà, donc normalement on a fait le tour. Normalement avec ça, vous avez très bien compris en fait le phénomène physique qui se produit dans un dipôle LC. إذا كان ما فهمتوش إذا كان فما difficulté أرجعوا لي كور بريسيدون اللي عملناهم عاودوا شوفوا الفيديو هذيا 1 2 3 فوا حتى باش تفهموا بالكدا. Sinon vous pouvez aussi نجموا تحطوا لي ان كومونتير وانا تنجاوبكم si vous avez une question. Voilà تنجاوبكم ما فما حتى مشكل. Voilà, merci beaucoup de votre attention وبسلامة.